يا ام بچاچا الهي علامه كغرد يمين تدقل وي فرته بدقل وك دغه ددك كو خريسانيسا بالكاغ مركو بخار نقو دينا اد اسكو سويب سوي خي امسنت لغا دلبن ما ريل وخ بدن نان شيغه مربا ما وقت لكن مر هران دنتي لكن واحد شر ما دركتي ميد هدله هياي حالك مسهلا حالك فراي كو سي بخيا وغورين بهتيان الى وسلانت او قات يا حالد ماشي مريسو سلاد سوكلو سينسا وغورين بس ابديت كيو نتو مالنتي اف المقال مقال سبسكرايب سر سوكل المقال كان لايك ريو مستين سو دوادا حالدي ودخايس قمر سوغان ريان بجا يا كسي درتي ريان بجا او تو غوتا عيدنا يا حدا وا غوتو فيلم ماشان وا امسا اسغري ايا و عصو دوبت مقال حدا شيكده سحر سحر كحك ديغورتو ريان بجا اي قمر سوغان مخاي اسكو هيستان ارينتان مسيرا ساو ارينتي والي سحر اي ما ارينتان اوغادا شريت مقال سوق بي مقال كي ان هذلكي هذلكيس لا واي يا ام بجاج ان سعرته ان كل عدين مو هنا لكن هدا دغال كلا قرحي نيكي قمرها وا داوا و هو شي انو دنت او سن با نولين waxaa leey odayga waxa lagu heystaa afduub aya lagu heystaa ريان بجاج waxa kama seerta marka neeroomka odayga maalmaha dhul uu joogay gabar kale maalmaha xariir la lahaa maseerkaas dartiis marka ريان بجاج waxa leeyaa ciidan ay u adeegsatay kenyaanti ah ninka waa la heystaa dadkii oo dhan waxa leeyaa loo kaco war ninka la soo badbaadiyo war ninka loo kaco ya waatana qofti ee ريان بجاج oo guuta ciidan wadato haye ajayb bismillaah أكون أيضا في هذا وقت عيدنا بسم الله ريان بجاج نروى وأكلك عصنتي قمر وهرتو هذا كان لك أسكو قدي يا هذا هرجس كسر دولة نروى ما ذي وغورك قالي هذا قب جور يوتيوب رده يا كود جور كود يا قبلها يوتيوب لي أما قبلها السوشيال ميديا كجرو وهذه كرا وقبلها أو مسار كبدن وقبلها أن أمسرين إلا أفر أوبني وقفك أين من نيك رجع مركا أنت مسار إسكو بدو الشيء نيكي قمرها كوصاري وحالي هو داوع وال داوعي وال جردل وال قراعي وكنا إساقو له سوماليا نيكو منولي قلوف إسكو سعودا المغار يا لوح بدن أن الشيخ مرة بما وقت لكن مر هران دن تايد لكن واحد شر ما دركتي ميد هدله والله وبالله وطلاه نفط إذا كقال سنة ناموس وحبلن بغر سنة يعني قمر نور لغو مهايو جيرين لغو مهايو ميل وكبحي يميل لغو هستو يميل وفدوب كاس لغو هستو قمر سويان لما قرناي حيان بجاج ميل اي جيسي قمر سويان اتشيكي كرتو حاوي راتي مجيشتو أنت داش إيه دمرك ورا سحر حدوي عسكوب داش مصير لو دوغين قلاف دك دك أه aya soo kala lahgal horta ريان بجاج neero wax badan joogtay oo qamar suugaani way ugu soo horeys maadaama wax badan ay joogtay markii qoftaan deemagaada u kala kacsanta gangster bay baratay askar bay baratay balaay kasta baratay qoftaan ريان بجاج leeyna qofta oo baran waa qof adduun soo marta waydi waa gabadhii kaluunka badag intay ka soo baxsato iibsan jirto dhibaatooyinka soo marta ريان بجاج waa ogtiin qof durufta soo marmakada waa qof adduunka kala fansoon inaa u furan waayo markii qabar suugaani maadaama uu gursaday dhimbil daba waxaa la rabay inuu iska ilaaliyo dabkaas inuusan qabanin hadda odag waa la baadi goobayaa markii waa la raadinayaa waa odaga soo qabtay war odaga raadiyaa warinta lagu heystaa ريان بجاجna ma ogolo inay sheegto ninkan meesha lagu heysto inay sheegto amba ay shaaciso ma dooniso marka walaalaya xaaladda saaka waa taa insha Allah muqaalo kale ka soo sameyn doona haddii ninkan la soo helo oo afduub lagu heysto marka qofteeda ريان بجاج gasha ayay kala baxay seefteed waxa leedahay anuu neero u keen miya gabadh kale baa inaa shukaansato dumar kanadi wax kama sare badan gabar marba hadee ma seerto siiba ama dumar hadee ku dilna siiba leedahay laakiin ani waxa dhigi kara qamar isagoo og gabadha inuu guursaday inuu sidii u dhaqmameen rag caadiga gabdhaha kala guursada dad xataa waxay dhaheen waxa ku heysta uqubada gabadhii hore u furtay ee heysatay passport-ka UK gabadhii uqubada ka heysatay dad xataa dhahay ya balmuuda galaya muqaalada TikTok-ga qamar oo raadinayo oo nool geelin ugu heyn dhaawciisa ila daawada bal bismillaah xaaladda ma sahlan bil kasto wax la yaab leh mucjisa ah oo anaga dhan naga yaabiyaan ayaa dhacaan
بين الدعوات عجيب ريان بچاچا إلهي علامة كوكور ديامين تدقل ويفرطة بدقل وكا ديگا دادت كوكو حرايسا ليسا باقال كاقا مركو بخار نقل دينا على الاسكسو يمسوي حيام سانتا لقد البنشل الناصة فصحيرانكا مدى لماذا كردت كي نروي شوغا ماشي إساق مدى قنم يا أو مدى مدى قنم يا أو واحد ديري مدى قنم يا أو مدى دا هاي أو فناني بيتوكول مدى قنم يا بعد حق على دقيسو واحد من منكي هر إساقي سيديت الندي كبع هر جيسات دقنو أفصو مالي قبني با يبع الموضة يجا بعد دقن مركا محا كون عاي محا دتا كون عاي مركا وشاق ما يجا أقدي فرينت جارسية واحد دقي هو تشار واحد دقي جارس واحد دقي وشارا إسيالو دقيسو دان كوشاق اي دقيسو إسيالو ولي واحد واحد مال والبقي دقين إساق نيروبي وادتك مليون دارة محا قلدن لاين على الإساق وشير دقنين وحيي ترى يوم الله ما يلي بحد يكودي وسجود دواس ديت السنة قرب ويمد وسجود أنا إذا ما يدقودي واحد ما إلا كعيمة إساق ما يشان يقول يا فيري إساق بو حقول يا إساق بانا يا هاقر حجز وعنا يا هابرتش علو وشاقة يا قبيل كسب سبسو بعلا مترو ويتشو قاد إلا على رورتا ما يهرج إلهي وحى وقبر ينادي إلهي سود دايو إن كاس هبين تدبه هبين جده وجنين أورك يالي أكو عراصي أدر بلوغ الله صاحب دي وانجرني إني بلاي كدم بيس من دلوقت قبر دم كرت سود يبني ساعدة أنك إيه مدوق وين تيا عين أنا جاي نك يجي استوى حس كمل السيجلا ينوجو وردم بيس ما كده بلاي سقى الصحلا دي كمر حيب أنا الله صادرة سوري دي سيف ريو صار مخارتينه ما كان أنا قحلا نيدا وين كي يجي ناصف سعينا هذا رانا ولا عقبان ونقانا برعدة يدي يدل كي يجي يود كي يجينا حلو سوبيك عنتا محلو سوبيك عنتا كعنتي سوي ما نروح أنا ملقوم ما بسوي كعن كعنتي سي كعنتي سوي قشتوي آه قمر سوغاني يكو تكيلا محيكا قرالي سوار ناكتو متقالتها walaalay gormaan la dilay gormaan la dilay sheekada moogii hadan soo baraar waan luuqa soo galay ma hada codkiisa dhageyso xaaladda qamar suugaani way dhaaftay halkii hore ee wax weeye waa lay taagay hadda waxay maraysaa geeri waxa uu soo bandhigaya jirkiisi oo jarjaran gacantiisu kamaradda ku qabanaya waad mooday inay jarjaran tahay wax weeye muqaalka wuxuu soo galiyay bartiisa snapchatka wax weeye soomaali ay qamar suugaani aynu kacno aynu garab istaagno ee muqaalka share garee code linkiga taabo adan iska taabo ريان نحن شيء يا ريان بتشاشي مروة ثاي وديك أيقونيان أنا كبر أي واحد سيرتني كاس هدي أدرو شيء كسي تد كهيتا صور فريسي تد حالة تد ثاكة ثاكو أنا إيري يا دوغ دهالي إيري يا أنا يوغ دهالي أنا والله حسن تمر كم كسوة عيد راد كده أي نايا أبتي كي أوي إيري كلا بقوم دين ويرس ما يبتي أبتي كي أوي ريان أي بام كده أي مفهوم وهاد وده بناء كشوكا مر كم روح حد مرة بينا جلي waxaan rabaa inaad cadeysid hadii kala kiiska adigu kugu foraa anigu ku sheegi maayo been ku sheegi maayo ama abgala ama xad mad qadhabar abgala gal ama mid ciida gala gal ama uu ciida gala la yidhe adiga ay ku taala walaal arrinka ninkaas adaa cadeyn doona anigu ku caayim ka filayadiin gowr Soomaaliyeed baa tahay ninka arkiisa adiga cadeynaayo isaguna uu idaa cadeyn doonaa bade haduu deen in caafimaad qabay yahay aruu umalayn maayo dad kale qofku markuu sixiran yahay ila isla isla bidhaqsigi aan ka yimaaday video kale soo duubay isagoo le aniga iyo hawlahayga anaga yaala isur saarin ma fahanti dad waa weyn bane muqtabar yaabti yaal rash isaaq ay ku jiraan aan wano anuu isaaq ba la hadlay ilaa burta kale walaal la hadlay ogaadeen iyo abgaal iyo hawiyo tan la hadlay isaaq oo ninku markuu caafimaad qabo wareysta marka hore intaad geysaan cilaajkeeya quraa saara ninka caafimaadkiisa markuu taamiyey markaas uu diishay laakiin qof la midiidiyo kala wareegsan war dhanka u dhaqaaq ugu dhaqaaq dhankaana u dhaqaaq ugu dhaqaaq ila qofkii ramuudka u hayay un baa markaa qofkii ramuudka u hayay buu ma taqaanay ninkan waxaan Nairobi iga saara hal mar argeysay geeyay wallahi waa loo ilmiin gaadho la eriga markaan maqlay aan dhayay aan dhay kabaan idla kaba wallahi gar ogaadin baa ku jiray kaba intan idday iladay baa tutaana saas ugu xiraan jiirnima sheegtaa dad macaan baan dhaqaaqay wallahi billahi nabi idii sheegay ma fahan dad abtiga meel u joogo ragga markaa gacanta ku hayay gacanta isku jireen niman ogaadeena oo ka soo saaray meeshii hore baa ma fahan haafad suud bi la dhawli waxba idinka qarin maayo suud bi haafad la dhawli ma fahan markaa waxaa ka koowaad dunida oo markhaatiyan gashanaya habrirtay marna dumaashiyaday ninkii gabadhii mataqaan axmed rashiid awlaadda noo dhashay mataqaanaye habrirtay ahayd ee axmed rashiid qabi jiray naadarkii axmed rashiid xaaskiisa gabadhii raash xisaab oo arrinkii markay maqashay dacwo shuhurtay baan markhaati gashanayaa oo gaadhigii la saarnay markaan u tageynay qabar ma fahantay waxaan markhaati gashay rag far badan markaa qabar waxaa idin leeyahay quraan saarateena
علاش جيستين عرش إساق عمر كويدي ما دبر يا بريكة بريدن به إذا كيدين تعلى مركه لكن إيه جو حيدين شو جو ده كل أنا وهم لين ما يو نس هرن أما قفس هرن إنه حالة دي شو وحكى لو رج إن ده وده هذا الكيس وهذا الحك السوق اللي ويا مغنا يوم ده قفك عمر كسيرين يعني ماشي يلو ويهم بوا عدارة يدي سهل السلام عليكم ورحمة الله وبركاته وركي هورا ورسول اف نهارت عني قولي جي قال لها داد افارو هذا مجلين داد نلوش هذا مجلين داد اسهستانا كمان داح حدلين سوشيال ميديا كجرة انتاس قولي جي قال لها قف دقال معان لقلين انتا سوشيال ميديا كجرة انت اتخانا اتخانو سو مركا ولاليالو معانو أني قمر داد أصحابه نهني داد ولا على نهاي وآدسكو وفيعنا سو سناب كاسكو وجرني أنا وحي على مالمال وريجناي وأركي وحاسيتي أني ما أمن موقت تيك توك وحل وريجي ومسكي وحاس دهي ميبي ما خان وحي على برانكي داد كلوب سلسامي يلوك الكحس دواي حد ساكي مركان سوكعي سناب كي قاعد دابنا سناب كي ساي سو قال لي اسو غانتي سميل كذا وانت هدت سناب كي ساي وكفي تسكتين دها و و دبنا هاي ورسام واي مرون هدان هرجي ستي لها قبا ان مسج كا اقرا واك هنا وحا اقرا وريا خمر محاك و دحاي با اقرا سو وا و اي كنت ان شانس كنا اسل هذلني ان دن تليفونك ايو جرى مرك دنبا مرك واخ كدي بها كو غد وحا كو دحاي مخا كو غدعي ان ولاالو مخان مرك سو وخي و دحاي ولاالاي وان دبناهي مغالدان ولاي و ديباتي او مغالدا انغا جوغني عيد كو ديباك تي كرتو مالا هاني مخاقل دن و خقل دن اي شيغ يا كو ديباتينويو سو مركاس و خي ايغو ييري ان مخو هاي كي اني وخا ما شي كره درتان قلبا لي و سو خير سوم با لي و قرا انت مركو ييري خا بان كلي ير وابا نخا waxaa siri maxaa qaldan yahay suunku qaraac mashaykar ugu dhaa qolka albaabka lagu soo furo maleena naaga hadashay aan dan taleefanka ugu jaray inna laba oqra shiba aska dha waxa sameeyay ma garanayo de kumaan cilin qof taleefanka jaray oo cabsanaayo oo loo soo galay amal u ahaan faantin wallahi ilaaba og wixrun ah laakiin soo anay ma fahmin sheekadaani tii hada ugu mareere bismillaah raxmaan raxiim yaa ولا ليالا وحنا هديرون هين بالوح ويلكتل إقراو ميلان ويجو غانا ومالينا وحلاقة قبطارين تهزيتي ولا ليالا وردك دقو حد يسو غاريه أمر سوزاري آلدو كولي اي فيسبوك أيو حد صور ديگي كوب يلا تنمير كهر أيو صور ديگي وادلين تاي الله إن حريستو قبرق ايان كسو حد ليها سحر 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 أيو كل واقيا إسلا حدو صور ديگي ننكني نصح ما هانو ملينيها ننكله وان لتو قبر ينكسو هالليها إنا لله وإنا إلهي راجعون ولاليا ويلكم وحليها الصومالية وكعا ولاليا كان حجس يوكسو جيدا وقبيل ير ولاليا كان حجس وقبيل بلانا بلو جيدا لكن وحوكسو جيدا إذا قلو ولاليا قبيل كيو يرايسا هذا يانو قحو ما هاي أنيقوا مدحوينا هالدينا انت بدان نكسو هالله حقوق دا قدو دا لليرتا قبل كسير دعيو وندو دي دونا هاوشي سيروا كترنا ولالي وحي ورسو كرنا اسلا برتك لسو السلام عليكم ورحمة الله وبركاته سوماليا وعين السلام كلي انا ببادن كوحان صوت دوباون هاي سأي بلاي ماسك سوكر دو دوباين عطك يقبا وعين السلام وحان رجينينا ودو عانتين كلين ودو ناكسنتين شاكدان قمر بيقو سيسا حتى فيديو ما صوت دعوة كبر اولا حيد ويلا هذا شيء 55 سكن وحشة سيصل هاللين قلبا كتيرا سوم بالي ردعيا محمد حبيبي عندنا سيدي قبل يسوود هاللين بو قلك والله سو قال قبل باك هذا شو ده هذا تلف كمر كيو دغو ولا كتيرا با اني anyway, انا حاسه انه ما هيو الى هبا اوك با انا وحن كهدل واحد تهي انا قبل راح يقود من سمك جبوت جوجي لايك وا ويلانس هذا لو او ولالكي فنان اه ريسبكت تو هايو لايك وات ايفر هي نيد سمثينج ولا نو لا سو هالا ولا سو دكرب تاعي هاي ماشان يو نو إف كاولا لقوي هاي وحيد معهن سو أنا قصدي جوتي مركي قدام بجوا جاي قدام بس لما حريرين لما سو حريرين توقف كورسلا مشغولة حصلها نلش سهرها وتورا الكي and then ما ندوي تورا thing last month بهيد ها بشي لحد ما مرنا بهيد وحساسه بس تطبعت بروي دي ومسج يسوق قري يوس سناب شات كا think سناب شات كي قاعد كخل خل مقرنيا نستحمي يا نستحي أو ولا بنستحي بورمي غن نستحي ولا شيء ذي يرد مي نستحي بورمي ورا عندنا وساقون في عنا هونو شقام كتيري دق دق وقمة شواب كرين دق دق محاي هذا وحبي ومر بلاي كرين كريانو وإني بحشر أنا مو أقين so
وهسكت شوابني وان في عنا هم في عن تا خير رأني نقر بلاك ولا رجع شقان شو جا عادي ويان هونو أنا وح الله وح ما نعيش كتير من شو تو وح حي مش هيك it's just وان مشغولة بيسي بان نقطة عادي وي you know نور من نورو بتشوك تام سوا نقطة like task مو بسوي شوين بانو مالنا يابا استو حد سناب شات كمان قلي هب ببا وعري سناب شات كمان قلي سناب شات كمان أخري وح الله وحويل كسوق ريودن gone deleted انت ايدن بالعركة سيدو قفوانو نو كليغة تشاكي سانيسا you know thanks هونو ها هونو you know ووالي عادي واح اللو حسوك سوقر يودو والا مساح ومساحي انت ايدي كلماشي تشاتك كليغين باقو هاري سيدو قف كليغة تشاكي سوني سوقر so وحالي هاي الدنيا دن والا بعشو before it's too late ادي بحالي دادا فاميليال ميشن شوغا نيروبي ولالو وحاي دون تباها نقطة سوما علي محمد انا وحليلا كور دون فاميلي كان وحبها الضحك لينا بلايك اتليست هلا لحظة يو نو بيكوز بري طالع هدي وحدة عن انت شلون انت شلون كنورا لهيد ما انت قد ور دون قرب استاق ولالكا بيكوز دوينا ولا بعشو how many legends با يقول مركي مركي قال دان درسدان عندنا اجواب ويدو مركي دنتان هدول قد بشل يلا دها والله با why didn't I do this why didn't I do that محن قرب استاق محن قرب سيوا ملكو باهنا you know so I would just say هرتو وحيابهنا كلا قرقرين ايو يو وحيابهنا كلا دودو مش رايان بجاج واناكتا نمك حتى كأقل بدن واناكتا ناقها اوغو أقل بدن واناك هدي جانس كوغو هشو او قول مقد كوغو هشو ري عملي كوب برينيسا الهي بان كوب بارتي إلا غا صغارو اسكاب الداي عمبولاس حتى كاما صغاريسو هدي كوغو تلقشو واناك أقل بدن واناك دي وحوي قريجة نان كاميريال ايا كوحيرن ننكي ربطو دي وحوي مالين تاسو إمانا يو قريجة ايادو تشوكتو أصو إرد تاغن او دبق سقالات ديغن ايا كاميرا دي كافير سليسا ننكي سكورد بيد الله اللي وحيليه دهي قف كي ربطو وحيليه ده إيسو ده كان عربنا وحيليه ده أورد إسكالله وكوده واناك أغلب بدن واناك بلاي إيواي قان قستار دوي مفاهمي سان ناك اللوط وان كروماهن نمانك جانس كو قد قادا يو قمر سوغان موصوفر ده هيا والله هدي سان قوسك ايو حاني إذن كجرين با نسيب با اللي دهين إنا سوغي سان إسكاب الدايا انتا كعرر كرتان كعرر ناك تاسان مر هراء وغادي واناك نمانك حتى كأغلب بدن وحاد أمال يسا متقانا هي ناك كمبيوتر عمل وا كمبيوتر عمل حد نين كان قمر سوغان لا يراادو مركو سوماليا كا ايماناي وجددي سمهن انو غورسدو وما ايمانين لكن و هو ايماده انو شو دتا شو غسنا مركو دمهستو اسكا لابتو او هرغيسديس اسكا لابتو لكن انو سو سوقدو مركي مقشاي وي اوردي البورك جومو كياتا او هورتغتي دع اسلا مركي هبا لسي ان مالنتا سو لا سوقدي دد بدن يعني ايدا اي وها اهين درس العبدي سميحه قليل يو دد بدن بارهين البورك مركو سان اوغا سو دغي اسلا مركي سيدي البابك اللي خراي او كلي دحدي كغشي انا سان بوفيري اي اركان ما بوغي لا دغيسا كي استاغي ما فاهمي سان مركي اسلا مركي بو وحيان ما غيس ولا بحد فيديو اي لا ددوبتي دع نينك اسلا مركي بو والا بدلي با اسو مسكح ديس مركي انت كمرتو اي دنا عن كمرتو وفيرينيا مركي انت كمرتو انتو ايغيا وا وا فيري dadkan hore ma isku yaqaaneen is dhexbo ogow oqoon kale isku leeyeen ma jirdo xilligaas ayaa is baranay social media umba la iska arkay ninki isla markay bokis ay gelisay buu xaytir ma bixi kartid ana ku oroosaya qarashki wax walba ana ka baxsanaya lacagta hoolka lacagta orooska iyo lacagta de guriga iyo wax walba ana baxsanaya adi oo kale de waxa weyn nima in noqon karta ya de ninki bokis ba de waxa weey al soo gali عاد لح بلاد أي ملهاني كهاي ستة هويدي سي أبيه سي ولا له سي أدير ياشي أبتكي سي أو ياشي كم ور حياة نينك شل أي صوفة استبرها ولك والله السحر هل سبان كسر من حياة أول ب أسحتها أول بنو قمان بهني ما فهمتين لكني رايان بجاج وناجا هل استوي لو ما طوال نينك طوال هدي لك جرعه هدا وهدا والله سو جرع رايان بجاج سو جرع ناك تاس وا ناك اخلي بدن وا ناك غانغسترد وا ناك كمبيوتر عمل او شخيصا مسكح ديده ما فاهميسا هدي ربتوي كسو دوينيسا هدي ربينا دبد بكهرانتنيسا ما فاهميسا مركا وحاوي وا السلاميا نينكا او خبر سوغان اللي يرادونا ور هوي وحان كوليهي ورنيو انت غسكي حنيا لغا جيرين او نفته لغا بخينين شندداد iyo kobahad inta qaadatay hargeysada sheegaysa iskaaga laabo
هديبا هورتي جانس كاس كسي سبا ما بكسينه يسي لعل هديبا كسي سبا ودي وحوي كو قش انا بحدي ما ببحي كرت انا اوك لكن هديبا كسي سبا او جانس كاس كسي سو انا لابتي وشان دادا دي كوبا هادي قادي عرر يا لغاس او غارب البورك جموكيات عطا مركا مريسد وحالي ده هيدي قف بنت قف ايا انت ايا وصعدا وريد نقصي تيجد كنقصي هدرتان ده تيجد كنقصو جرو البورك يكاليس وقارين هده اوغاتو انا بحيسد ويكو سوعليني ولي قادنا نيروبي كمتاليسد مفاهميسا مركو حوي وانا يسلام يا مركن رايان بجاج هدان ففاهم ديرادا ايدن كسيو وقف النوع عاسي اسكا الاليا نمانك قد قادة ياسلي ها ها قمر سوغان مصافرو وصافرو سوما هانو ها جيكو استاك هذا ارك الدونتد نفتي ذاك قال سنانا مرسو وحبا لنبا غرسنا يانيو